السلام عليڪم ناظرين جيئن ته هي پريس ڪلب حالي حوالي تي هڪڙو اسان کان نوجوان ڳوٺاڻو آيو آهي ان کان حال احوال وٺون ٿا ڏسون ته هن سان ڪهڙا مسئلا آهن ۽ اهي مسئلا توهان کي ٻڌايون ٿا الله خير ڪندو اچو ته هن کي ٻڌايون جي. سائين السلام عليڪم. وعليڪم سلام. اسان تي تحفظ کپي تحفظ کپي. اڇا اڇا تحفظ کپي. پوء ڇا ٿيو آ ڪيئن ڪهڙي قسم جو تحفظ ٻڌائيندو. اسان تي خطرو آ خطرو. اڇا خطرو آ الله سائين خير ڪندو پر ڪهڙو خطرو آ توهان کي اسان کي ٻڌايو. اسان کي ٿڌ ٿڌ لڳي آ اسان کي ڪمبل ڏنا وڃن اسان کي ٽوپ ڏنا وڃن. ۽ سيٽر ڏنا وڃن. ها اها صحيح ڳالهه آهي سياري کان بچڻ جي لاء ناظرين ٻڌو ڏسو اڃا هن جا مسئلا الله ڪندو اهو توهان جو مسئلو حل ٿيندو وري ٻڌايو. اڃا ٻڌ نه سائين مون تي ٻڌ نه سائين توهان ڇو ٿا ڳالهايو ٻڌايو ٻڌايو سائين مون تي ته ٻڌ نه ته اسان تي تحفظ ڏنو وڃي اسان تي ڏاڍو ٿڌڙو آ اسان ملي وينداسين سيء ۾ ملي وينداسين سيء ڏاڍو آ اسان کي اسان کي زال ڏني وڃي. ٿي ٿو ٿئي ٿي ٿئي ٿو ٿي. ها اهو ڏاڍو ڏکيو مسئلو آ ۽ الله خير ڪندو اهو توهان جو مسئلو الله سائين پاڻهي حل ڪندو دعا گهرو اسان ڇا ٿا ڪري سگهون. اسان جا مائٽ جتي هن سي ۾ ملي ويا آهن الائي الائي ڀتا آهن ٺيڪ آ اسان تي تي ڪمبل ڏنا وڃن سوٽر ڏنا وڃن ٺيڪ آ ۽ سوڙيون ڏنيون وڃن ٽوپ ڏنا وڃن ٻار ننڍڙا معصوم ٻار پائيندا. اهي توهان جا ناظرين هي ڏسو هن سان وڏي ويڌن آهي ۽ تمام سيارو تيز هلي رهيو آهي هي چئي ٿو ته ڪمبل اسان کي ڏنا وڃن سوٽر ڏنا وڃن ٽوپ ننڍڙن ٻارن لاء ڏنا وڃن اڃا ڏسو هن کان ڪو آخري مسئلو جيڪو هجي اهو حل ٿئي هن جو الله خير ڪندو وري پڇونس ٿا. ٻڌ ني هتڙو مسئلو اڃا هڪڙو آهي. ٻڌاء ٻڌاء ٻڌاء. رو نه رو نه ناظرين هن سان وڏي ويڌن آهي هي روئي ٿو الله خير ڪندو هن جو اهو مسئلو ٻڌي وٺو ڇا مسئلو آهي هڪڙو مسئلو اٿئي مون تان هتلو ٻڌاء ٻڌاء ڪهڙو مسئلو آهي منهنجي منهنجي ديتي ديتي مائي آ نه ها ها مائي ته کٿي ويا آهن الله اڪبر پوء اهو ڪيئن ڇا جي لاء ڇو کسي ويا آهن خبر ناهي هاڻي جيڪو ٿيالو آيو آهي نه ٿيالو ها ها ٿي ٿئي ٿو ٿي مائي جي ٻانهون ٻڌا مائي کي وٺائي الله خير ڪندو داد موٽائي چوين نه سائين چوين نه سائين جي مان چوان ٿو ناظرين هن سان وڏو مسئلو آهي هن جي سوٽرن جا هنن جا ڪمبل انشاء الله حل ڪنداسين اسان جيڪو آهي سو ڪوشش ڪيون ٿا ۽ هن جو جيڪو زال جو مسئلو آهي اسان انهن مائٽن کي چئون ٿا مهرباني ڪري هن جيڪو آهي درويش کي پنهنجي زال موٽائي ڏين ۽ هي ته ويچارو سيء ۾ مري ويندو ۽ هن جا ننڍا ننڍا ٻچا آهن هي هن جا اتي ننڍا ٻچا مرن ٿا سيء ۾ پيا ۽ مهرباني ڪري هن سان انصاف ڪيو وڃي ۽ اسان کي توقع آهي ته انشاء الله هن سان حساب ٿيندو حساب ڪتاب انشاء الله هن سان ٿيندو. اسان کي تحفظ ڏنو وڃي خطرو آ خطرو آ ٿڙدي تو خطرو آ سيء تو خطرو آ. الله خير ڪندو ۽ توهان کي انشاء الله مان به ڪوشش ڪندس توهان کي هڪڙو ڪمبل مان پنهنجي طرفان وٺي ٿو ڏيان. سائين ڪمبل ڀلي ڏي پر مائي ايندي ته ڀلي. سائين هاڻي اهو اسان هن جي مائٽن کي چئون ٿا ته بابا هن کي پنهنجي مائي موٽائي ڏيو. ته سائين مان وڃان هاڻي. ها توهان هاڻي وڃو. ٻڌا ٿو تو مائي هوندي ته رات اچي. اسان جيڪو آهي سو توهان جي فون هن مائيڪ جي ذريعي اسان ان کي پيغام ٿا ڏيون مهرباني ڪري هن درويش کي پنهنجي مائي موٽائي ڏيو نه ته هي ته سيء ۾ اصلي مري ويندو. اڙي ڀائي اها مائيڪ ته ڏي منهنجي او درويش او با. هي ته منهنجي مائٽ به کسي ويو، هاڻي جيڪو هن جي مائٽن کي هن کي پنهنجي مائي ڏيو، هي ته صفا چريو ٿي ويندو. سو اسان کي هن چريي کي بچائڻو آهي ۽ جيڪو سر بچائڻ سنت آهي ۽ مهرباني ڪري هن کي پنهنجي مائي ڏيو. ابا! او اهو بيهه ته مون کي پنهنجي مائي ڏي.